अजी सब खबर कहो तक थाना था हां जी से सदा दा रो तुम्हारे बदमाश है मैंने पकाले के जमा दरो ग्रेवान था यू जिने बसर लास वाचा कोई का इन बिया बोल सरता रिंग रिंग के سوي من غير اسكن تا اوزو ادريس شانجون بيا بولا شمبيل فلسفه ام كامل سر يس سلمى تو ده برينسيبال سر بكور سي بالي زي ده برينسيبال لسه كما يسو برينسيبال لسه كما اه ده برينسيبال سر بابا چپل وارے کوئے کا ہوا سنا چپیار مان کے وہ پتہ تھی تم والا خبر تو والے اور دمکی رکھے جی صاحب ماں تو ہوئے اسی سے تس گانے مارے وہ گانا خدے بامان Yeah.